بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله فدي ربي في غرغار ربيتين برنوتا اتئان إن شاء الله كان وللالتها برنوني اتئان درسي سدفادا، الدرس الثالث. درسي أولاتي في كلامفا إلى الليجرة كهرام إن شاء الله درسي سدفادا إن شاء الله اتريهاد آدا وري حروفا بيكنه. درسي تكفارة حروفا برو قبدني كلامفارة كسمة حروفا تركبانيرا ولرد بلمني حرفي لما سدي ولت قدمان برو قبدني إن شاء الله. كهرامو حروف المقطعة والرجل أماني نخرج إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الدرس الثالث. الدرس الثالث. الحروف المقطعة. الحروف المقطعة. ألف لام ميم. ألف لام ميم صاد. ألف لام را. ألف لام ميم را. كاف ها يا عين صاد. طه طاسيم ميم. طاسين ياسين. صاد حاميم حاميم عين سين قاف قاف نون. إن شاء الله درسي كان كيستي وري حروف بريرة كما بيكم درسي تكفارتي لما فارتس ولد بلمني بريرة. أما كان رتي حروف مقطعة كن درة جالكبا سورة قرآن كيسة والرجل ثاني لام كان كبوتو دندني وني سبوتشيسو مدي ملتو مدي كان جر كان جبار رانجرو هوني مدي إجتشا لام بوتا لام جنبنا إني كان هنك أبني بوتو تكما بوتا جتشا فكينياف أستي كاف نبونا هاني فيان هنك أبو مدي كان ملتو كان هنك أبنيف إسا كان لمان هدو تنبونو جتشا كان أكاسوما إن شاء الله درسي اتئانون درسي أرففاتي هجا ولدي بنت تكربي كيس جرادا درسي تكفارة الدركما كوبي بروق أبدني كوبي يوم بر جرا درسي سدفة جرا درسي سدفة أرففا يرو دبرو نوغلو هندن دوجتشا كان نوغلو كان الرافي دمنو يرو كوبي تكوتكم برو تجتشا. أما فكينياف حروفة كان حروفة دبتشيفتو كان برو دندنيو كان نوغلو دندنيو دركما درسي تكفارة كجيروسان حروف الهجاء المفردة ورتا أسن تكوتكم أساسا برني لما فهموا ولد بلمانيس جتشار مركبات عني إجابرين بودا كان نوغلو دندو جتشارا إن شاء الله درا سن أجفتشو قبدني وري دبسوهم بيكني كوبيسن سريت برتني إجا سن برتني بودا كدرسي لما فار جروسن كان مركبات أنسن إسانسن برتشو قبدني سن بودا جرى درسي اتيانو كان دبرو كن أمسكية. وبالله التوفيق، وصلى الله على نبينا محمد. وعلى آله وصحبه وسلم.